پیدا تو میں بھی شریف ہوا تھا پر شرافت سے اپنی کبھی نہیں بنا ذرا ہم بھی تو دیکھیں کہ ہم سے بڑا شیطان کون پیدا ہو کہندے ڈاکواں دی پوجا کرتا ایک باری بول بانی اس دی لوگ سنی انس پائے رہندے نے کچھ ایتا دی کہانی اس دی رکھ تلی تے نبھاوے اکھیاں انہیں لیا نہیں سہارا لگدا لوگ ڈبا وچ لے لے گھمدے